إلا تنصروه فقد نصره الله إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا. فأنزل الله سكينته عليه وأيده بجنود لم تروها وجعل كلمة الذين كفروا السفلى وكلمة الله هي العليا والله عزيز حكيم۔ اگاں شما آئی ءِ کمک نہ کت، گڑا بزان ات کہ آئی ءِ کمک اللہ ءَ کتگ۔ وہدے کہ آ در کت کافراں کہ آ دومی ات دوئینانی، وہدے کہ آ غار ءِ تہا اتنت۔ وہدے کہ گشان بیت گوں وتی ہمراہ ءَ کہ پریشان مہ بی کہ اللہ گوما ایں، گڑا ایر دات اللہ ءَ وتی دلجمی آئی ءِ سرا و آئی ءِ کمک ءَ کت پہ ہنچیں لشکراں کہ شما نہ دیتاں، و کتے کافرانی ہبر جہل جہلا، و اللہ ءِ ہبر ءِ جند انت سربرا، و اللہ زبردست و زبریں خیرکارے۔ چہ جہاد ءَ پشت ءَ پشت کپوک و وتا چہ آئی ءَ بے میار کنوکاں گوشگ بیئگا ایں کہ اگاں شما محمد صلی اللہ علیہ وسلم ءِ کمک نہ کت، گڑا اشی ءَ شر بزان ات کہ اللہ شمئے کمک ءِ محتاج نہ ایں۔ اللہ ءَ وتی پیغمبر ءِ کمک ہما وہدا ہوں کت کہ آئی ءَ غار ءِ تہا پناہ زرتگا، وتی ہمراہ ءَ گوشگا ات کہ پریشان مہ بی، اللہ مئے گوما ایں۔ اشی سرجمیں بیان حدیث ءَ اے پیما اتکگ۔ ابو بکر صدیق رضی اللہ عنہ گوشیت، وہدے کہ ما غار ءِ تہا اتیں، گڑا من واجہ ءَ گوشت، اگاں اے مشرکاں کہ مئے رندا اتاں، وتی پادانی گورا جہلاد بچارتیں، گڑا مارا اش دیتگا۔ گڑا واجہ ءَ گوشت، اے ابوبکر، تئی چے گمان انت ہما دوئینانی بابتا کہ آیانی سیمی اللہ ایں؟ بزاں ہما کہ آیاں اللہ ءِ کمک و ہمراہی گون بہ بی، آیاں کس کار داشت نہ کن۔ صحیح البخاری، کتاب فضائل اصحاب النبی، باب مناقب المہاجرین و فضلہم۔ بزاں اللہ ءَ دو وڑا آئی ءِ کمک کت، یکے آئی ءَ دلجمی دات، دومی گوں ملائکتانی دیم دیگا آئی ءِ کمک کت۔ عبداللہ ابن عباس رضی اللہ عنہما گوشیت کہ چہ کافرانی کلمہ ءَ شرک مرادیں و اللہ ءِ کلمہ ءَ لا الہ الا اللہ بزاں توحید مرادیں۔ ہنچو کہ حدیث ءِ تہا کیت، ابو موسیٰ اشعری رضی اللہ عنہ گوشی، واجہ صلی اللہ علیہ وسلم ءَ جست کنگ بیت کہ یک مردمے پہ وتی بہادری ءِ پدر کنگ ءَ جنگ کنت و یکے پہ وتی قومی غیرت ءِ واسطہ جنگ کنت و یکے پہ پیش دارگ ءَ جنگ کنت، چہ اشاں کجام اللہ ءِ راہا ایں؟ واجہ ءَ درائینت، ہما کہ پمشا جنگ کنت کہ اللہ ءِ کلمہ بزاں دین اسلام و توحید بلند و بالا بہ بی۔ صحیح البخاری، کتاب الجہاد والسیر، باب من قاتل لتکون کلمة اللہ ہی العلیا۔